ነብዩ አንተ ነብዩ ሆይ لما تحرم لمن ارمت አደርጋለህ በራስህ ላይ ما احل الله لك الله ላንተ ሐላል ያደረገውን የፈቀደልህን تبتغي በመፈለግ مرضات ازواجك የሚስቶችህን ደስታ በመፈለግ እነሱን ለማስደሰት የምትፈልግ ስትሆን ለምን በራስህ ላይ የተፈቀደልህን الله የፈቀደልህን ارمت አደርጋለህ والله الله سبحانه وتعالى غفور مهرة سفينا رحيم آزاني نو قد فرض الله دنقق لكم لن أنت تحلة أيمانكم كما هلاتشم متفتبت النقر ملاتشو عند النقر عنا درقوم عند الزينو إيه نقر بني لا ارمنو كالاتشو ولا كفارة اليمين كفلاتشو اما يعني متفلقوت النقر عند التادرقو وي يادرقاتشوت النقر مفتيه عند التادرقو قد فرض الله لكم الله لن أنت دنقق لاتشو تحلة أيمانكم ما كما هلاتشو يمتفتبت النقر በራሳችሁ ላይ እርም አድርጋችሁን ነገር ላትፈጽሙት ወይንም ያንን ነገር ላትበሉት ውስን አድርጋችሁ ተቀመጣችሁ ነበር ያንን እንድትመገቡና እንድታደርጉ በመሐላ ያጠራችሁትን ነገር መፍትሄ አላህ Subhanahu Wa Ta'ala ደነገገላችሁ قد فرض الله لكم الله ለእናንተ ደነገገላችሁ تحلة أيمانكم ከመሐላችሁ የምትፈቱበትን ነገር አስቀመጠላችሁ ደነገገላችሁ والله مولاكم الله ረጅው ነው وهو العليم الحكيم እሱ ሁሉን አዋቂና ጥበበኛው وإذا أسر النبي ملاكتنيو بمسطر غزي مسترن شك باله بنገረ غزي الى بعض ازواجه ወደ ከፊል ሚስቶቹ ሚስጥርን በመሰጠረ غزي حديثا ወሬን በመሰጠረ غزي وإذا أسر النبي ملاكتنيو በመሰጠረ غزي الى بعض ازواجه ወደ ከፊል ሚስቶቹ حديثا ወሬን በመሰጠረ غزي አስታውስ ይያለ ነው الله سبحانه وتعالى ወሬን በመሰጠረ غزي አስታውስ فلما نبأت به እንዳትነግሪ ብሎ ሚስጥር በነገረ ጊዜ ማለት فلما نبأت به ያንን ወሬ ባወራች ጊዜ ያንን እንዳትነግሪ የተባለችውን እሱን በተናገረች ጊዜ እና وأظهره الله عليه الله سبحانه وتعالى መላእክተኛውን عليه الصلاة والسلام በዛ በዘገበችውና በተናገረችው ነገር ላይ الله سبحانه وتعالى ባሳወቀው ጊዜ عرف بعضه ከፊሉን አሳወቀ ነገራት ያንን ይሄንን ብለሽ ተናገረሽ وأعرض عن بعض كفيلون النسوة كفيلون نجرا ይሄን ነው وأعرض عن بعض ترى من هو فلما نبأها به በነገራት ጊዜ ተናገረችው ነገር ለሌላ የነገረችውን የገለጸችውን ነገር በነገራት ጊዜ قالت من أنبأك ማን ነው የነገረህ አለቻት من أنبأك هذا ይሄን ማን ነው የነገረህ